واسطے ساݙی اہل سنت جماعت دے شاعر سوہݨے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم دیاں نعتاں لکھیندے وی ہن اور پڑھ کے سݨیندے وی ہن۔ ملتمس ہاں بھائی محمد اشفاق تبسم صاحب تشریف گھن آسن اور اپݨی سوہݨی حاضری پیش فرمیسن۔ تساں اللہ رسول دا نام بلند فرماؤ چا، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان مصطفیٰ، مقام مصطفیٰ۔ الصلاة والسلام علیک یا حبیب اللہ۔ سارے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی ذات مبارک تے درود و سلام دا نذرانہ پیش کریسو چا، جیڑھا وی آندا ہووے۔ الصلاة والسلام علیک یا سیدی یا سیدی یا رسول اللہ، الصلاة والسلام علیک یا حبیب اللہ۔ تھئے وعدے کوں ترے ݙینہہ آپ نبھا چھوڑے۔ تہاکوں سمجھ نہ وی آسن، سوہݨے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے معجزات مبارک قاری صاحب ضرور سݨیسن۔ تھئے وعدے کوں ترے ݙینہہ آپ نبھا چھوڑے، کوہ جئیں جانور کوں وی کلمہ پڑھا چھوڑے۔ ہک پیالے کھیر دے نال اشفاق حضور 70 صحابہ کوں رڄا چھوڑے۔ نہیں نکلدا پاݨی انگلی توں، تے جئیں پنج چشمے چلائے او ہتھ حضور دا ہا۔ سئیں ہتھ جو پھیرے ٻکری تے، ایݙا کھیر آئے ہتھ حضور دا ہا۔ نہیں بلف بݨدیاں کدی کھجور دیاں جھڑیاں، جے بݨ بلف ڳئے تاں ہتھ حضور دا ہا۔ وچ مدینے اشفاق کھجور دا باغ، ہک پل وچ تیار جو تھئے ہتھ حضور دا ہا۔ صدقہ حضور دا سب کوں رزق خدا ݙیندے، حضور دے غلاماں دا رب مقدر جڳا ݙیندے۔ حضور نماز اچ اشفاق رخ چا پھیرن تاں رب اپݨا کعبہ وی بدل ݙیندے۔ شیطان انسان دا دشمن ہے، کیوں جو قرآن وت وت آہدے تے بے ادب دی ساری عبادت کوں رب چٹ آہدے۔ اوئے اوں سوہݨے دا مقام مرتبہ کون سمجھے اشفاق، جیندے پاک ہتھاں کوں رب اپݨے ہتھ آہدے۔ میلاد پاک دی محفل ہے ذرا۔ رنگ والا بے رنگ نی تھیندا، دل دے عامر سنگ نی تھیندا، جیڑھا جو پاک میلاد منیندے، ساری زندگی تنگ نی تھیندا۔ بخشش دے اسباب ہوندے ہن، پورے عامر خواب ہوندے ہن۔ اور جیڑھے لوگ میلاد منیندن، اوہے لوگ نواب ہوندے ہن۔ جیندا امتی ہے، توجہ کرو تو بڑا خوبصورت جملہ۔ جیندا امتی ہے، تیݙا حق بݨدے، تے اوندی شان مطابق یاد منا۔ ایں یاد منا تیݙا مل پووے، توں بے شک سال دے بعد منا۔ اے ساݙے نال منا، تیݙی مرضی ہے یا اڄ تھی تے آزاد منا، منظور نہ من کہیں ملا دے، جے مومن ہے میلاد منا۔ نبی دی محفل سجانے والا، مبارکاں دے برات ہووے۔ مبارکباد ݙیندے پئے۔ نبی دی محفل سجانے والا، مبارکاں دے برات ہووے۔ اگر اس نبی پاک دا شان ہے تو تہاݙا حق بݨدے۔ خوش تھی کے توجہ وی کرو، سبحان اللہ وی آکھو ذرا۔ نبی دی محفل سجانے والا، مبارکاں دے برات ہووے۔ خوشی دا ہر پل گزردا رہوے۔ خوشی دا ہر پل گزردا رہوے، کݙہیں نہ مونجھی کوئی رات ہووے۔ نبی دی محفل سجانے والا، کریسو۔ تھیندا دل ہے ذکر نبی دے نال، تھیندا دل ہے ذکر نبی دے نال، تے آمد مبارک ہووی۔ راہ حق دے اولاد دے کر اولاد مبارک ہووی۔ جے رزق حلال دا جوڑا ہے، تے ول جائیداد مبارک ہووی۔ اکرام حضور دا جشن منائے، میلاد مبارک ہووی۔ میݙی دعا ہے ظفر توں جیویں، سارے جہان چ نہ اوکھا تھیویں۔ دعا وی ہے، کلام وی ہے، آمین ضرور آکھسو۔ میݙی دعا ہے ظفر توں جیویں، سارے جہان چ نہ اوکھا تھیویں۔ قبر دے وچ وی، حشر دے وچ وی، قبر دے وچ وی، حشر دے وچ وی، نبی دے ہتھوں شفاعت ہووے۔ جیڑھا جو سئیں کوں ملے نکھڑدا کائنی، کوئی وی اوندا کم وڳڑدا کائنی۔ او جیڑھا ظفر میلاد مناوے، رب دی قسم ہے اڄڑدا۔